اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ݙیکھدے پئے ہو سرائیکی نیوز اور تہاݙا میزبان سوہݨا سئیں ہیں ٹائم ولا تہاݙی خدمت وچ آیا ٻیٹھے۔ تساں سݨو تے بھاویں نہ سݨو، تساں میݙی ویڈیو ݙیکھو تے بھاویں نہ ݙیکھو، میں روز تہاݙے کنیں دے وچ اے آواز سٹیندا رہساں کہ اگر اساں پاکستانی قوم آپس وچ متحد تھی ونڄوں اور صرف اور صرف اسلام دا جذبہ اپݨے اندر سرشار کر گھنوں، اسرائیل، امریکہ، اے جیڑھے لٹرم پٹرم پھردے ودن، کھلے مار مار تے انہیں کوں سدھا کریسوں، کھلے مار مار تے۔ لیکن بدقسمتی ہے کہ ساݙے حکمرانیں دا ایمان ایں چیز تے مفلوج تھی ڳئے، نعوذ باللہ، معاذ اللہ، انہیں دا ذہن مفلوج تھی ڳئے کہ جیڑھے امریکہ سپر پاور ہے، اسرائیل the economy اچھی ہے، فلاں ملک دی کریڈیبلٹی اچھی ہے، بھنڈاݨے ہے، سوچ دا زاویہ خراب تھی ڳئے۔ کوئی مسئلہ نہیں، سیٹ کر گھنسوں۔ پاکستان دے حالات وی چینج تھی سڳدن۔ اڄ the topic اے ہے، پاکستان دے حالات وی چینج تھی سڳدن، پاکستان the economy وی بہتر تھی سڳدی ہے، پاکستان دے اندر وی ڈالرز، خوشحالی، اے سارا کجھ آ سڳدے۔ کیویں آ سڳدے؟ میں نا رات وی تھوڑا ذہن تے زور ݙتے، ول سویر سویرے وی آ تے میں تھوڑا ورکنگ کیتی ہے، کجھ اے آئی کنے، کجھ آپ، کجھ باقی ریسورسز کنے۔ میں ایں نتیجے تے پہنچاں کہ پاکستان دے اندر ہک مہینے دے اندر صرف ہک چیز کوں پروموٹ کروں، ہک چیز کوں، صرف ہک چیز کوں۔ اگر کہیں ہک پلیٹ فارم تے کم کروں، کہیں ہک ٹاپک تے کم کروں، ہک پلیٹ فارم دے اُتے اگر اساں ورکنگ کریندے سے تاں زیادہ نہیں، صرف اور صرف 36 کروڑ ڈالر ہک مہینے چ پاکستان دی ایف بی are economy دے اندر ٹیکس ونڄ سڳدے۔ بڑی حیرانگی تھی ہوسی تہاکوں کہ ساݙے تے کوڑ لڳدا پیا ہوسی تہاکوں، لیکن اے ڳالھ حقیقت ہے کہ اے کوڑ کائنی۔ او پلان کیا ہے، ذرا پلان کوں سمجھو۔ پاکستان دی حکومت نا سوائے ٹیکس دے، سوائے سٹݨ دے، ریڑھݨ دے، پلان نہیں کریندی۔ روڈاں بݨاوݨ نال نا قوماں ترقیاں کریندیاں۔ تاں ولا میرے خیال ہے صرف عوام the focus ہووے ہی روڈ تے ہا۔ امریکہ، سوئٹزرلینڈ، اے باقی ملک صرف روڈاں بݨا تے ٻیٹھے رہنا روڈ تے۔ بھئی روڈ تے ٻہہ تے کوئی چھلے ویچݨن، کوئی گولے بݨا بݨا ویچݨن، صرف روڈیں تے فوکس ہے۔ روڈاں وی آئی پی، موٹر وے نواز شریف بݨائیاں، فلاݨے فلاݨے بݨائیاں۔ مکا لا تہاݙے منہ تے۔ ڳالھ اے ہے کہ روڈیں نال قومیں دی ترقی کائنی ہوندی۔ قوم دی ترقی اے ہے کہ قوم دے وچ شعور کتنے، جذبہ کتنے اور اپݨے ملک تے اعتماد کتنے۔ اور اے ساریاں چیزاں ہیں ٹائم جیڑھی قوم کوں حکومت یا پاکستان the government تے ہے، تساں بہتر ڄاݨدو کتنی کو ہے۔ میں جیڑھا پلان گھن تے تہاݙی خدمت وچ حاضر تھیا ہاں، او اے ہے کہ اگر پاکستان اور پاکستان دی حکومت تھوڑی جی محنت کرے، او تاں اساں کرنی کائنی، لیکن میں ولائی وی عوام کوں اے شعور ݙیوݨ واسطے میں ݙسیندا پیاں، متاں کہیں کوں تھوڑی جی آ ونڄے ذرا۔ اگر پاکستان دی حکومت کوشش کرے، محنت کرے اور صرف اور صرف 3 مہینے لا تے، زیادہ نہیں، صرف 3 مہینے the government اپݨے اسپیشلسٹ لوگ ہن جیڑھے ہیں فیلڈ دے وچ، جیڑھے ماسٹر مائنڈ لوگ ہن فری لانسنگ دے، پلان کوں سمجھو ذرا، فری لانسنگ دے وچ جیڑھے ماسٹر مائنڈ لوگ ہن اور ایکسپرٹ لوگ ہن اور وی آئی پی ڄاݨدن ہر چیز کوں، ہنیں لوگیں کوں ہائر کرن، ہنیں لوگیں کوں، زیادہ نہ سہی، 500-500 لوگیں دی اکیڈمی بݨا ݙیون، ترے شفٹیں دے وچ 500-500 لوگیں دی اکیڈمی اور 3 مہینے the time ہووے، 3 مہینے انہیں کوں تنخواہ گورنمنٹ چا ݙیوے، پلیٹ فارم گورنمنٹ بݨا ݙیوے۔ کمپیوٹر ہے، جو وی چیزاں اوندے واسطے ایسیسری ضرورت ہوندی، او گورنمنٹ بݨا تے اگر ہک اکیڈمی بݨا گھندی ہے، تاں سوہݨا سئیں، ہوں توں بعد فری لانسنگ دے وچ اگر 3 مہینے دے وچ، گورنمنٹ دی ڳالھ کریندا پئے، کوئی ہک ݙو بندے دی ڳالھ نہیں پئے کریندے جو ہک ݙو بندے بس اٹھی تے فری لانسنگ the course کرا ݙیون، اکیڈمی بݨا ݙیون، او تاں ویسے ہی پیسہ جمیسن۔ گورنمنٹ دی ڳالھ کریندا پیا، اگر او اپݨے انڈر تھوڑی جی ایویں گولی کھا تے غیرت دی، اگر 1000 اکیڈمی بݨا گھنن اور صرف ہوندے وچوں 100 100 بندے کوں وی کامیاب کر ݙیندن، تاں اے اساݙا بݨسوے 1 لکھ فری لانسر۔ 1 لکھ فری لانسر۔ سر، ڳالھ کوں سمجھو ذرا۔ حکومت کتنا تیار کر تے ݙتے؟ 1 لکھ فری لانسر 3 مہینے دے اندر۔ ہݨ ہوں 1 لکھ فری لانسر کوں اساں کرݨا کیا ہے؟ او جیڑھی ایسیسری اساں پرچیز کیتی اسے انہیں کوں سکھاوݨ واسطے، ہک انہیں کوں ٹارگٹ ݙے ݙیوݨا ہے۔ ہک انہیں کوں ٹارگٹ ݙے ݙیوݨا ہے کہ جیڑھا بندہ فری لانسنگ دے وچ کامیاب تھی تے سکھ سمجھ تے اگر گورنمنٹ کوں یا ہوں جیڑھا ویب سائٹ اساں گورنمنٹ دی طرفوں بݨیسوں، ہوندے وچ جیڑھا ورکنگ کر تے 500-500 ڈالر دا ڈپازٹ کرویسے، 500 ڈالر دا مطلب فری لانسنگ ورک کریسے، ہوں کوں اساں ہک لیپ ٹاپ فری ݙیسوں۔ فری والی ڳالھ ہضم کینا تھیندی پئی ہوسی، جیڑھا 500 ڈالر دا کم کریسے، او جیڑھا مکالا ملیسے، او پیسے تاں کڈھ ݙتے نے اپݨے۔ ہنے پیسے دے وچوں ہک لیپ ٹاپ ہوں کوں گفٹ کر ݙیو 3 مہینے بعد، اور اوں کوں آکھو ہݨ وڄ کھڑا، کم کر۔ ہوں بندے کوں اچھے اچھے پلیٹ فارم ݙتے ونڄن اور ہنے کوں کم کرایا ونڄے۔ ویلا دماغ شیطان دا گھر۔ اے جے ٹائم ویلے ودے ہوندن نا، اے شیطانی منصوبے بݨدے تاں ہن۔ اگر ہوں 1 لکھ فری لانسر کوں اگر پروموٹ کیتا ونڄے اور ہنے کوں ٹارگٹ ݙتا ونڄے کہ تہاکوں لیپ ٹاپ اساں ݙینوں، تہاکوں لیپ ٹاپ اساں ݙینوں، تساں کم کرو، تساں گھر فری نہ ٻیٹھے رہو، فری لانسنگ کرو، کم کرو، اور انہیں کوں ٹارگٹ ݙتا ونڄے کہ تساں 1 لکھ بندے ہݨ اڳلے 3 مہینے ساکوں فی فری لانسر، فی ہک فری لانسر ہوں لکھ دے وچوں صرف ساکوں 100-100 فری لانسر کڈھ تے ݙیوݨا ہے۔ صرف 100-100 بس۔ اچھا، اے تھیسے کیا؟ جے ٹائم 100-100 فری لانسر 1 لکھ بندہ کڈھیسے او فری لانسر، پتہ ہے تعداد کتنی تھی ویسے؟ مارو کیلکولیٹر، 1 لکھ فری لانسر ہے، او ولا اڳوں 100-100 بندے کوں تیار کریندا پئے اپݨے علاقے دے وچ، مطلب پنجاب دے وچ ہر ضلع توں بندے چاؤ، ڈسٹریبیوٹ کرو، کمپٹیشن کرو کہ اساں ایں بندے کوں، جیویں اساں جاب واسطے انٹرویو، 3 مہینے دی انٹرنشپ ہے نا سر، 3 مہینے دی انٹرنشپ دے وچ ہر ضلع توں لوگ چاؤ۔ ول ہوں ضلع دے وچ جتنے جتنے، مطلب 10-10 آ ویندن، 15-15 آ ویندن، میں ہک مثال ݙیندا پیاں، جتنے وی لوگ آون، انہیں کوں ٹارگٹ ݙتا ونڄے کہ تساں 100-100 بندے دی رجسٹریشن کراوݨی ہے اور 100-100 بندے کوں فری لانسر بݨاوݨا ہے۔ اگر اساں ہی ٹارگٹ which کامیاب تھی ویندے سے، اگر ہی ٹاپک تے اساں ورکنگ کر ویندے سے، ول ایندا انجام کیا تھیسے؟ 1 لکھ بندہ جے ٹائم 100-100 بندے کوں فری لانسر بݨیسے، تاں اساݙے پاکستان وچ بدقسمتی نال 1 کروڑ فری لانسر بݨ ویسے۔ معذرت نال، بدقسمتی آ ڳیا، قسمت نال۔ 1 کروڑ بندہ جے ٹائم فری لانسر ہوسے اور ہر بندہ کم کریندا پیا ہوسے، سرکار زیادہ کجھ ہی نہ ہووے۔ ڈھیر، ہک تاں اڄ ڳلا نامراد پتہ کیا تھیا ٻیٹھے۔ کجھ ہی نہ ہووے، صرف اور صرف 1 کروڑ بندہ ہک مہینے دے وچ 300-300 ڈالر دی کم کرے۔ اے میں ڈھیر وݙی اماؤنٹ نہیں ݙسی، فری لانسر 1000، 1500، 2000 ڈالر کوں چھک تے پرتی تے مریندن۔ اے ہک ہک ݙینہہ دا انہیں دا کم ہوندے، ہک پروجیکٹ گھندن 300 ڈالر دا، ہک ہک پروجیکٹ۔ سوہݨا سئیں، ہک ہک پروجیکٹ، میں آہدا پورے مہینے دے وچ 300 ڈالر کماون۔ ایوریج میں لاتی ہے نا، کوئی وچ چندری ہوسن اساں والی ڳالھ۔ اگر 1 کروڑ فری لانسر ہک مہینے دا 300-300 ڈالر وی کمیندے اگر، تاں 1 کروڑ کوں 300 نال ضرب ݙیو، 300 کروڑ روپیہ ہک مہینے دے اندر، سوری، 300 کروڑ ڈالر، مطلب آسان لفظیں دے وچ 3 ارب ڈالر پاکستان دے ریونیو دے وچ آندے۔ سوہݨا سئیں، ہݨ 300 کروڑ ڈالر تاں پاکستان وچ آ ڳیا۔ ہݨ حکومت کوں کیا ملسے؟ میں ݙسینداں، حوصلہ رکھو ذرا۔ پاکستان دی حکومت کوں اور ایف بی آر کوں اکاؤنٹ کتھوں بݨسن؟ پاکستان دے ہی اکاؤنٹ بݨسن نا، پاکستانی بینک دے بݨسن نا، ٻاہرلی بینک دے تاں کائنا بݨسن نا۔ پاکستان دے بینک دے وچ ٹرانزیکشن تھیسے۔ پاکستان دے بینک وچ جیں ٹائم ٹرانزیکشناں تھیسن، 12% F B are the tax ہے، 12% F B are the tax ہے۔ اور اگر 300 کروڑ ڈالر کوں اساں ڈسٹریبیوٹ کروں یا اوندا اساں فری ٹیکس کڈھوں، تاں صرف 36 کروڑ ڈالر ہک مہینے دا پاکستان the tax بݨدے۔ 300 کروڑ ڈالر دا اگر پاکستانی ایف بی are the صرف ٹیکس بݨاؤں، تاں 36 کروڑ ڈالر ہیں ٹائم تک جیڑھا پاکستان دے اندر F B are the tax دی شرح ہے، 36 کروڑ ڈالر ہک مہینے the tax generate تھیندے۔ او 3 مہینے جیڑھی محنت کیتی ہے اساں، تے جیڑھی حکومت محنت کیتی ہے، اوں حکومت دے پلے کیا پئے؟ ہر مہینے 36 کروڑ ڈالر۔ 3 مہینے بعد 1 کروڑ ڈالر بݨدے۔ 1 کروڑ ڈالر، اونکوں پیسے بݨاؤں تاں کئی ارب روپے بݨدے۔ کیا گورنمنٹ دے ملازمیں دی سالانہ تنخواہیں نہیں بݨدیاں؟ کیا پاکستان دے ریونیو دے اندر ڈھیر سارا پیسہ جنریٹ نہیں تھیندا؟ سارا کجھ تھیندے اور سارا کجھ تھی سڳدے، سارا کجھ پاسیبل ہے۔ لیکن او آہدن نا، "Everything is possible if you want." سارا کجھ ممکن ہے اگر اساں کرݨا چاہندے ہووں تاں۔ اساݙی چاہت ہی کائنی، اساݙی ہیں پاسے کوشش ہی کائنی۔ I T industry کوں اساں تباہ کیتوسے۔ کرپٹو پاکستان دے اندر بین ہے، فری لانسنگ دا کوئی خاص کوئی سپورٹ کائنی۔ ول بندے کیا کرن، مکالا ملن، کیا کرن او؟ پاکستان دی غربت دی جیڑھی ہیں ٹائم پاکستان وچ غربت دی ریشو ہے، او سارے اے تاں آہدن نا، 8500 کماوݨ والا غریب کائنی، انہیں کوں صرف اور صرف مکالے دی کمی ہے۔ 8500 ہنے دا 1 گھنٹے دا خرچہ ہی کائنا ہوسے، ہیں توں زیادہ خرچہ ہوسے 1 گھنٹے دا۔ تے 24 گھنٹے چ انہیں دے لکھاں خرچے ہوندے پر ڈے۔ اے غربت دی ریشو کیا رکھے کھڑے ہن، جیڑھا 8500 کمیندا پئے، او غریب کائنی۔ 8500 دے وچ گھر دا راشن تاں بݨاؤ ذرا، گھر دا راشن کتنا بݨدے؟ صرف اور صرف حکومت دے غلط پالیسیاں اور غلط چیزیں دی وجہ توں پاکستان دا اے حال ہے۔ اگر تھوڑا جیہا فوکس کر گھنن، تھوڑی جیہی توجہ ݙیون چا ہنیں بیسک چیزیں تے، تھوڑی جیہی توجہ ݙیون چا، تاں پاکستان دے حالات ضرور بدل سڳدے ہن۔ یاد رکھیجو، حکومت صرف 1 لکھ فری لانسر بݨاوݨے، صرف 1 لکھ۔ ہنیں کوں اڳے تے ٹارگٹ ݙیوݨے، 1 لکھ کوں فری لیپ ٹاپ ݙیوݨے، بس۔ او وی ورکنگ کرا تے، 500 ڈالر دے ٹارگٹ ݙیوݨے، اور او ٹارگٹ اچیو کریسن لیپ ٹاپ کوں حاصل کرݨ واسطے۔ جݙاں 500 ڈالر دا او کم کریسن، انہیں تہاکوں چار لیپ ٹاپ they پیسے تاں کڈھ ݙتن۔ تساں کیا کرݨے؟ تساں صرف اور صرف ہنیں دے پیسے چوں ہنیں کوں شے کڈھ تے ݙیوݨی ہے۔ ایہو ہی تہاݙی مہربانی، کڈھ ݙیویجو بس۔ 1 کروڑ فری لانسر، 300 کروڑ ڈالر فری ہک مہینے the income generate, اور 300 کروڑ ڈالر the tax صرف 36 کروڑ ڈالر۔ اڄ دا سارا ٹاپک ایہو ہا۔ اللہ کرے حکومت وقت کوں ایں چیز دی سمجھ آ ونڄے اور تھوڑی جیہی، اتنی جیہی غیرت دی ذری آ ونڄے۔ تے اساں امید کریندوں پاکستان دے حالات عنقریب بہت زیادہ چینج تھی ویسن۔ پاکستان دا ٹیلنٹ پروموٹ تھیسے، پاکستان دے اندر جیڑھی غربت ہے، غربت دی ریشو ختم تھیسے، پاکستان دے لوگ خود مختار بݨسن، اپݨی مدد آپ دے تحت کم کریسن۔ نیکسٹ ویڈیو دے وچ نواں کوئی پلان، نواں کوئی ٹاپک گھن تے تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ ہوں ٹائم تک اپݨے سوہݨے سئیں کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان، اللہ حافظ۔